عالمان دی روشنائی د دی دنیا، عالمان دی روشنائی د دی دنیا، عالمان دی د تمام جہان پیشوا، عالمان دی د تمام جہان پیشوا. جزاکم اللہ مولی صاحب محترمنا چه منگتا دا نصیحتو خخ کلی خبری منگتا پیش که. نو واقعاً دا محفل چه دی بابرکت محفل دی. نو دا محفل من غوارو چه ہر عالم نیمہ گھنٹا تقریب بیان دیو کی، خو وقت دا تقاضا دا چه وقت نشتا دمرا. نو منگم بار بار دا علماء تا او دا سی ناتخانون تا با ٹیم ٹیبل ورکاو چه اخپل ٹیم پابندیو کی. من خو غوارو چه ما خام پوری دل کینو او دا علماء دا واضح نصیحت باورو. پرون یو کستا می ٹیلفونو کو چه فلانی زیا کے محفل دے راشا، نو آغی رات ویچے حاجی صاحب رات دعوت نہیں دلا کرے. آواز دا اللہ بندہ آغا کم ڈمان مجلس چیوی آل دا تو بغیر دعوت دے آغی باندی تا پیسم خرچ کے او دا نورانی محفل تا چی دے تو ویچ ما دا دعوت نہیں دلا کرے. دوستانو مشرانو کوشش کوئی چی دا سی روخانی دا سی کلی مجلس محفل تا بغیر دعوت رازے بغیر ست رازے دا علماء زیارت بکوے دا غسی خخ خبر بے آورے چی سنگ تاسو پدینت باندی کور نروزینو یقیناً اللہ با پتا باندی رحمت و رئی تراغ و پرچت واپس کرتے نیتلے. نو آغا ڈمانو دے چت سوگزینو ظاہر دے چسنگ کور نبار روزینو اما ڈم خانو پورے باقی باندی اللہ لعنت وریگی. نو دا غسی مجلس نالون دا فریس کوے او چی دا غسی دا علماء مجلس بھی محفل بھی نو کوشش کوے چی بغیر دعوت آلتا وردے چی دا علماء زیارت کوے داغینا سوارے باغی عمل کوے. نو اس دا زمان پروگرام پا دو پریٹو با چلی گورے، یو با اردو یو پختوی. ذکر چی اردو والا دوستانم زمان دل موجود دی، دغا سی زمان پختانم ہم موجود دی، دغا سی علماء اکرام با شعبہ اردو کی تقریر کئی، دغا سی ناتخواران با مشوق اردو کی او پختو کی نظمنا او نعتنا بوائی. نو اس طالب العلم حافظ شوریم تبا دعوت ورکوم چی اغراشیو تاسو نظم پیش حافظ شوریم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. کلام اللہ جو پڑھتے ہیں جو لوگوں کو پڑھاتے ہیں، کلام اللہ جو پڑھتے ہیں جو لوگوں کو پڑھاتے ہیں، فرشتے پر بچھاتے ہیں، فرشتے پر بچھاتے ہیں، فرشتے پر بچھاتے ہیں، فرشتے پر بچھاتے ہیں. اسی قرآن نے خالد کو سیف اللہ بنایا تھا، اسی قرآن نے حبشی کی عظمت کو بڑھایا تھا. بہت بہتر ہے جو قرآن پڑھتے ہیں پڑھاتے ہیں، بہت بہتر ہے جو قرآن پڑھتے ہیں پڑھاتے ہیں، فرشتے پر بچھاتے ہیں، فرشتے پر بچھاتے ہیں، فرشتے پر بچھاتے ہیں، فرشتے پر بچھاتے ہیں.
پڑا کربل کے میدان میں میرے شبیر نے قرآن تلاوت کرتے کرتے شام کر دی جان بھی قربا، اسی قرآن کے ہم بھی ترانے گنگناتے ہیں، اسی قرآن کے ہم بھی ترانے گنگناتے ہیں، فرشتے پر بچھاتے ہیں، فرشتے پر بچھاتے ہیں، فرشتے پر بچھاتے ہیں، فرشتے پر بچھاتے ہیں۔ نہ سونے کی نہ چاندی کی نہ تاج و تخت کی خواہش ہمیشہ دل میں رہتی ہے، میرے بس ایک فرمائش مدینے میں بھی جاؤں جیسے اکثر لوگ جاتے ہیں، فرشتے پر بچھاتے ہیں، فرشتے پر بچھاتے ہیں، فرشتے پر بچھاتے ہیں، فرشتے پر بچھاتے ہیں۔ مٹا دے اپنی ہستی کو کلام پاک کی خاطر، لٹا دے اپنا تن من دھن کلام پاک کی خاطر، یہی قرآن ہے جس نے مقدر کو بدل ڈالا، فرشتے پر بچھاتے ہیں، فرشتے پر بچھاتے ہیں، فرشتے پر بچھاتے ہیں، فرشتے پر بچھاتے ہیں۔ کلام اللہ جو پڑھتے ہیں، جو لوگوں کو پڑھاتے ہیں، کلام اللہ جو پڑھتے ہیں، جو لوگوں کو پڑھاتے ہیں، فرشتے پر بچھاتے ہیں، فرشتے پر بچھاتے ہیں، فرشتے پر بچھاتے ہیں، فرشتے پر بچھاتے ہیں۔